دویم نمبر اسماء حسنا کے المقیت دے. المقیت معنی دا چاہ رزق ورکون کے دے، طاقت و توانائی ورکون کے ذات دے. او دی کی وظیفہ یا مقیت جل جلالہ یا المقیت جل جلالہ. یا وظیفہ چسو یو کٹورے اگوری او پاہی بانی وہ پیری یا مقیت جل جلالہ دم واچے او آئی کٹوری کی بیادے بخپل ابوس کی یا ببل چاوانی دا ابوس کبھی یا دے موئی کی. نو انشاءاللہ تعالی اللہ تعالیٰ والا مقصد پورا کر جائے چی در قسم مراد او جائز حاجت دے. اور دویمہ فائدہ دانا چی بعض خلق کوئی دماغ بچے یا زمان لکان یا زامن میں تابدار نہیں بد اخلاق دی بدتمیز دی نو دا غید پردہ عمل لی چی سوک یا مقیت جل جلالہ 550 پیری دا دی وظیفہو کی او یو خالی کٹورے او لوخے کانڈول گوری پاہی بانی دم کی بیا غی لوخ کی دے ابوس کی او پدائی معشوم بانی چکم زوئی یا لور دا تابعی نہیں دیو اغی بدتمیزہ بد اخلاق پاہی بانی دا ابوس کئی نو دا عمل دے 71 ورځو پورې دې دا کاملو کی نو الله تعالی و نافرمان اولاد تابعدار او فرمانبردار وګرځي. نو لہذا دا عید پر یو لوی عمل لدک المقیت جل جلالہ دے. العدل سراسر انصاف والا ذات شاہد اللہ تعالی ذات تے چھے تمام کی تمام اغٹول اغا انصاف اغا کون کے ذات تے. نو دا العدل دا دے کی دا وظیفہ دا چھے سوک یا عدلو یا عدلو او یا داسے وی العدل جل جلالہ دے جمعے پا شپا بانے یا دے جمعے پا ورز باندے دا روٹائے شل ٹکڑی جوڑی کی او آئے بانے العدل دا اولی کی او بیا دا کا ٹکڑی دا روٹائے چگا اخری. انشاءاللہ تعالی اللہ تعالی والا دا مخلوق تابع ہو گرزے او مسخر بے ہو گرزے والا اللہ تعالی. نو لہذا بعض کارونا انسان وی چیزو کم خودما پلان کے خبر نہ مانی نو دا عید تابع کولو دا پار یا خلق کوئی پلان کسی ادھر اشتا کم خواہ آئی کی پلان روانے کے نو دا غد تابع کولو مستخر کولو پارا او مخلوق دا تابع کولو پارا دکا یو عمل لی چے العدل دا پر روٹائی بانولی کی آئی طریقے سر بیا روٹائی بیا اخری نو اللہ تعالیٰ ودلہ